سلام ناي مايكي ميديا تخاتلتي كميل لكم أنا دحانية እግዚአብሔር ይመስገን ንስኻትኩም እውን ኣብ ዘለኹምዎ ሰላም ክትኾኑ ትምኒታዩ እሞ ናይ ማኪ ሚድያ ተኸታተልቲ ንሎሚ ሕፅር ዝበለት ኣመና ናይ ፍቕሪ ዛንታ ዝበልክዋ ዛንታ ናባኹም ሒዝያ ቀሪበ ኣለኹ ግና ቅድሚ ናፍቲ ዛንታ ምባለይ ነስ ቻናል ሳብስክራይብ ዘይገበርኩም ሰባት እንተደኣ ሃሊኹም ነስ ቻናል ሳብስክራይብ ብምግባር ነቲ ዛንታ ጀምርዎ ክብለኩም ይፈቱ ናፍቲ ዛንታ ከብለኩም ሰናይ መከታተል ናይ ፍቕሪ ዛንታይ ንምዝራብ ቁሩብ ዓመታት ንድሕሪት ክምለስ እየ ኣብቲ ግዜ ኣነን ገነትን ናይ ሓደ ክፍሊ ተምሃሮ ነርና ኣብቲ እዋን ክልቴና ንትምህርቲ ዘለና ረኣያ ጽቡቕ ስለ ዝነበረ ክልቴና ንፉዓት ተምሃሮ ነበርና ክልቴና ደረጃ ንሕስ ተምሃሮ ኢና ገኒ ካብ ደቂ ክፍልና ፍልይ ዝበለት ጽቡቕቲ እያ ንዓይ ኣከዳድናኣ ኣካይድኣ ኣዘራርባኣ ኮታስ ኩሉ ነገራ ይፈትወላ ነይረ ኣብ ቤት ትምህርቲ ብዙሓት ዝቀራረቦም ኣዕሩኽ ኣለውኒ ምስ ኩሎም ጽቡቕ ቅርርብ ኣለኒ ብዝረኸብናዮ ትርፊ ሰዓት ንፃዋትን ንዘናጋዕን ኢና ዋላ እንተኾነ ግና ምስ ገኒ ግን ብዘይካ ትምህርቲ ንበይንና ተፃዊትናን ተዘናጊዕናን ኣይንፈልጥን የቕሬታ ሹመይ ዘይፋለጥኩኹም ኣማኑኤል ይበሃል ገኒ ብጣዕሚ ሓፋር ጓል እያ ኣነ ድማ ካብኣ ዝገደድኩ ብዝኾነ ምኽንያት ኣርፊዳ ትምህርትን ተመፅያ ተምሃሮ ክፍሊ እንተደኣ ፀኒሖማ እንተዘይተኣቱ ናብ ክፍሊ እንተዘይተኣቱ ትመርፅ እንተኣትያ ድማ ክሳዳን ኣባይታ ጌራ ብፍጥነት ናብ ወንበራ ተብል ምኽንያቱ ንሳ ብጣዕሚ ሓፋር እያ ኣብ ክፍሊ ንሳ ምስ መሓዙታ ከፍ ትብል ኣነ ካፍ ከብ ዝብለሉ ወንበር ብድሕሪት እያ ኣነ ክፍልና ብዙሕ ሰሓቕን ፀዋታን ይስምዐኒ ናታ ግና ካብ ናይ ኩሉ ተምሃራይ ድምፂ ተፈልዩ ይስምዐኒ ነበረ ገኒ ጽብቕትን ተፈታዊትን እያ ኣብ ክፍሊ ውሽጢ ትገብሮም ነገራት ገዛ ኸይደ ንበይነ ይሓስቦም ስለ ንሳ ዝሓስቦም ሓሳብ ካብ መዓልቲ ናብ መዓልቲ እናወሰኸ መፂኡ ንግሆን ምሸትን ስለ ንሳ ጥራሕ ኮነ ሓሳበይ የጽንዕ እየ ግና ኣይርድአንን ይፃወት እየ ግና ኣይሕጎስን በቃ ብኸምዚ መንገዲ ነዊሕ ጌረ ብዘይ ንሳ ኩሉ ነገር ከጽልአኒ ጀመረ ጠባዬ ከቢድ ክኸውን ጀሚሩ ሓደ ዓርከይ ናይ ጠባዬ ምቅይያር ርኡ ምኽንያት ኣይሓተተኒ ኣነ ግና መልሲ የብለይን በቃ ንዓኣ ምሕሳብ ካብ ዝጅምር ጀሚረ ኣነነተይ ገዲፈ ካሊእ ሰብ ኮይነየ መዓልቲ ናብ ሶሙን ናብ ኣዋርሕ እናተቐያየሩ መፅዮም ትምህርቲ ዝዕፅወሉ ግዜ ምስ ቀረበ ልበይ ተረበሸ ምኽንያቱ ገኒ ዝርኤሉ መንገዲ ክስእን እየ ኣዲኡ ጠንጢናቶ ከም ዝኸደት ህፃን ቆልዓ ክበክ ጀሚረ ብቐረባ ዝፈልጠኒ ዓርከይ ብርግጽ ሓወይ እንተዝብሎ ይቐለኒ ምኽንያተይ ብተደጋጋሚ ይሓተኒ ናተይ መልሲ ግና ምንም ኣይኮንኩን 10 ግዜ ኣይትጨቕጭቐኒ ዝብል እዩ ኣነ ዝፈልጦ ፍቕሪ ብሓደ ኮይኖም እንትዘናግዑ ጽቡቕ ናይ ፍቕሪ ግዜ እንተሕልፉ ሓደ ንሓደ መስዋዕቲ እንትኸፍለሉ እዩ እሞ ኣነ በይ ዝረእኽዎ ፍቕሪ ሒዙኒ ኢለ ክዛረቦም ፍቕሪ እንትሕዘካ ከም ዝገብር ኣበይ ፈሊጠዮ ፍቕሪ ማለት ነቲ ሰብ ብተደጋጋሚ ምሕሳብ ስለቲ ሰብ ኣብዚሕኻ ምጭናቕ ማለት እዩ ከምኡ እንተደኣ ኮይኑ እወ ኣነ ንገኒ ኣፍቂረያ እየ ብኸምዚ ኩነታት እንተለኹ ናይ ሰነ ወርሒ በፅሐ ከምቲ ዝፍለጥ ድማ ወርሒ ሰነ መወዳእታ ናይ ትምህርቲ እዩ ናይ መፈላለየ ወርሒ ስለ ዝኾነ ድማ ብዙሓት ተምሃሮ ኣይሕጎሱን ምኽንያቱ ካብ ንፈትዎ መዕሩኽትና ንፈላለየሉ ግዜ ስለ ዝኸውን ኣነ ድማ ዝበለፀ ጸሊአዮ ምኽንያቱ ምስ ገኒ ክፈላለየ ምፍልላይ እንትሓስብ ሕይወትና ጽልአኒ መፀ ኣብዚ ግዜ እየ ንዝፈትዎምን ዝኣምኖምን ኣዕሩኽተይ
قبل علي زورد نجر كنجروم زوسنكو مستزاربكوهم اتسمع النسمعيت بأكل ويون بدبدب نخزاربا مخروني جنا بأكل أنا فرح قلعة بيناي دفرتايا أبقدمي أطويلة ززاربا زي خون نجاريو سقيلة زرخبو ملسي سلازي اللدما بورقة صحيفة بخالي إساب كهبا والسينة جنا كميجيرا زتسمع النسمعيت كله أب ورقة كسفرو يخقل جنا كالي أمارات إسلا زي باللي دبدب بخت أحفلا والسينة جزاسلا زي باللي سنة سلازبتها دبدب بتحفلا بقى أبقى تريز تحفقو دبدب مشت بعلي ينبو مزسمع النسمعيتون يمساسلو جنا بفتقم زي الراخبي خوناني تزخون اللي بقلتي سمعيتي انت الزرقيا دسم بلن نيرو اتدبدب قديدة كالي دبدب يصحفلا مليسان بعلي ينبو اتدبدب نسمعيتي كقلت عليك علن قدادي داي دربيو بخمس خونتات حدا دبدب نمصحف حدا صومن وسد اللي بخندي قالسي كتصحفو زدلخو أو ورقة صحيفلا كفت الصحف كلها حدا دما جنية انتي كم زبلك كيف هلتن بزي حسب قوة من قدي أوشت لبي نجيسكي ولا قواب زي كاتمرتي كالي أواقعنا نفلت انت زي كونا أنا جنان أخي كابزة فكراكي نويح جيرا إلى أمود دعتاتات سلك قصرين ناتك فكاريخي زبل صحيفلا سنة 21 بروغرام مفلالي جيرنا نممهرنا هي بدالينا عبيت تمهرتي ترخيبنا اتادب دابه هيزا خيدا سباتن تتصاوتو أنا جنا كمي جيرا يزهبانا بلكو كجنا جميرا ات بروغرام كودا مسبلا أنا ونغني اتدب دابن تحابكوا شاويلة تفلاليا نعركي جنا اتدب دابن خهبالي جيرا يقنعخا حرين اختبلني فتقاري حقزني لا أنا أبحادة أقعي تأطاويلا أتزفتر برحقات مرأي جميرة لك عركي مغني تأطوبيلوا أتدبدب مسحبا غني أتدبدب بتأطوان بيبا أبي اللويلا نابعي مزات أبز ساعات لبي فرحة كاب حزي تعرفتني كاب حزي أبقدم سبب واردتني زخونا نجر كتبلني يا نيك كان نختبلني يا إلى أمنا فرحة جنيجن كم زبلتني أنا ون كاباي تزاربان تمجو كتخور اللي خايلي ينبر أنا ون كابز فكركا نوح جير إلى سئماتني دحرزي سحزون زجبت أنجنقني أمنا تحقيسة حزقني ناتي كوينا صبقني فقر جزا نحلف لنا يبلكم كم ناتي فقري نخلو يحبو إلى خمر رقاكم يفتو سلام ناي معكي ميديا تخطاتلتي نلومي حيزالكم قريبا زنباركو نزي مسلنيرو بزنا يلو مزانتا أمنا تحقيسكم كتخونو تسفاي كبر أمو ناي معكي ميديا تخطاتلتي أبس جانال حساب رئيتو انتدا أحليكم أبناي كومنت مصحف بوتا حساب رئيتوخم كتقدفلنا تخليكم نس channel سابسكرايب زي قباركم سبات انتدا أحليكم نس channel سابسكرايب بمقوار نتاني دول ملكت بمنكا ناي channel لا تخطاتلتي كتخونن اللابو لايك شير سابسكرايب مقوار كي ترسعو سلازة دامتكمني يغني اللي